اے درگت ءَ مارا جوائن کتا ہما اللہ داد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ہما۔ او جی بالکل، کراچی ءِ راشد منہاس روڈ ءَ شاپنگ مال ءَ لگتگیں آس گر و در کنگ ءِ کوشش بوہگ ءَ۔ شاپنگ سینٹر ءَ لگتگیں آس ششمی منزل ءَ چہ چارمی منزل تاں پھیلتا، چرشی ءَ درزنے دکان ستکگاں۔ فائر بریگیڈ کنٹرول روم ءِ گوشگی کہ 12 فائر بریگیڈ گاڑی شاپنگ مال ءَ لگتگیں آس ءَ گر و در کنگ ءِ کوشش کنگ ءَ آں۔ لگ بھگ 15 فائر بریگیڈ، دو اسنورکل ویل جاہ ءَ موجود آں۔ ریسکیو حکام ءِ گوشگ انت کہ بیران بوتگیں مردمانی تعداد نو بوتگ، ہفت لاش جناح اسپتال، یکے سول اسپتال و یکے عباسی شہید اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ ٹپی بیہوشی حالت ءَ اسپتال ءَ منتقل کنگ بوتگاں۔ شش مردمانی حالت باز تشویشناک انت، جبکہ تنیگت ءَ 46 مردم ریسکیو کنگ بوتگ۔ اے درگت ءَ ریسکیو حکام ءِ گوشگ انت کہ دوت ءِ وجہ ءَ ساہ مونجگ ءِ سبب ءَ نو مردم باز اثرمند انت، آ کہ اسپتال ءَ زیر علاج انت۔ دومی نیمگ ءَ اداروکی سروزیر سندھ ءِ ربالکار ءَ گوشتگ کہ شاپنگ مال ءَ لگتگیں آس ءِ سرا جو استی سندھ سروزیر ءَ نوٹس زرتگ و آئی ءَ جو استی ترندیں الفاظاں گوں ایشی مذمت کتگ و گوشتگ کہ لگتگیں آس ءِ سرا جلدی گر و در کنگ بہ بیت، لگتگیں آس جلدی گر و در کنگ بہ بیت و اگاں مہلوک ءِ جان و مال ءَ چیزے نقصان بیت، گڑا آئی ءِ ذمہ وار سرکار انت و ٹپی ءَ زوت ءَ طبی کمک دئیگ بہ بیت۔ جی۔ جی، باز باز منت وار ہما اللہ داد۔ آئی گوشگ انت کہ اے آس لگگ ءَ چہ نو مردم بیران بوتا، شش ءِ قد ءَ مردم اثرمند انت، بازینے جتا جتائیں اسپتال ءَ برگ بوتگ انت۔ کراچی منہاس روڈ ءِ سرا شاپنگ مال ءَ آس لگتگ، آس لگگ ءِ سبب ءَ انگت ءَ نو مردم بیران بوتگ۔ فائر فائٹر ءِ عملہ آس توسگ ءَ سوبمند بوتگ۔ کولینگ ءِ عمل برجاہ انت۔